السلام عليڪم ناظرين ڪوهستان نيوز سروس ۾ اڄ جي اهم خبر ڪوهستان جي علمي ادبي سياسي سماجي گڻ رخي شخصيت سخاوت ۽ مهمان نوازي ۾ مشهوري ماڻيندڙ مرحوم صالح محمد براهماڻي جي چاليهي جي خيرات جي ماني ٿاڻو آراب خان ۾ ٿي گذري ان موقعي تي سنڌ اسيمبليء ۾ مخالف ڌر جي اڳواڻ M P A Haleem Adil Shaikh P T I M N A Jai Prakash Ukrani, Malik Sikandar Khan junior, Malik Ahmed Khan, Malik Shahnawaz, Malik Nadir Khan, Malik Pahar Khan, P P M P A doctor Lalchand Ukrani, P P M P A Abdul Jabbar, اڳوڻو صوبائي وزير doctor Mohan Lal Kohistani, M P A Jam Khan Shoro, P P اڳواڻ ڊاڪٽر سڪندر شورو، ڄامشوري اتحاد جي اڳواڻ Malik Changez Khan, Malik Waheed, P P اڳواڻ Pir Nadeem Shah Jilani, S U P اڳواڻ Syed Jalal Mehmood Shah, P T I اڳواڻ پير زمان شاهه جيلاني، پير مرتضيٰ شاهه جيلاني، پير عزت شاهه جيلاني، اڳوڻو ٽائون چيئرمين هريش ڪمار ڏناڻي، راجا اسرمل، سردار بيبرڪ رند، سردار قادر بخش گبول، ڊاڪٽر شام سندر ۽ ان کان علاوه ڪوستان، ڪراچي، ڄامشوري، دادوء سميت مختلف شهرن مان راڄ جي چڱن مڙسن ۽ راڄ جي ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. وڌيڪ خبرون ڏسڻ لاء ڏسندا رهو Kohistan news service. Report, Kohistan news service team, ٿاڻو بولا خان.